السلام علیکم دوستو، امید کراں سارے دوست احباب خیر و عافیت نال ہوسن۔ دوستو، اڄ میں تہاکوں ہک ایسی شخصیت نال ملواݨا چاہنا کہ جنہاں نے پیدل چل کے حج کیتے اور انہاں دی کہاݨی انہاں دی زبانی سݨدے ہیں۔ ݙسیسو تساں پیدل کیویں حج کیتا ہے سب کوں؟ اساں ولے 2 روپے، 2 آنے مݨ داݨے ویچ۔ صحیح۔ ولا اساں تیاری کیتی ہے۔ ٹھیک ہے۔ ولا اساں ملتان ڳئے ہیں، ملتان کولوں سدھا کوئٹے ڳئے ہیں۔ ٹھیک ہو ڳیا۔ ہاں، ولا اساں مقصد ہے اتھوں خرچہ کیتے تے تھوڑا بہت جیڑھا ہا پاݨی چاتے تے۔ صحیح ہے۔ ولا اساں پیدل سفر کوں کیتے ڳئے۔ ٹھیک ہے۔ سارے 17 ہن ساݙے کول۔ صحیح ہے۔ 17 کولوں ساݙا 1 روپیہ وادھو کوئی نہ۔ ٹھیک ہے۔ جیڑھے کوئٹے میں نکتے، 6 روپے بچے کھڑے ہن باقی۔ صحیح ہے۔ ولا کوئٹے جو بچے تے سفر کیتے۔ پاݨی جیڑھا بھرے تے، بھرے تے، اڳوں ساݙے کول پاݨی ختم تھی ڳئے۔ ٹھیک ہے۔ ولا اساں سفر کوں کیتے۔ صحیح ہے۔ ول اڳوں ہک جا تے وی گندا ساکوں پاݨی ملے۔ ٹھیک۔ او اساں بھری رکھے۔ مشکلات دا ٻہوں سامݨا کرݨا پئے تہاکوں۔ ہاں۔ ولا او اساں۔ لیکن ہمت نہیں ہارے، ݙیکھ گھندے وے بزرگ، اوں دوران تہاݙی عمر کتنا ہئی؟ اوں ویلے ہوسی 40، 50 دے نزدیک ہوسی۔ صحیح ہے۔ زیادہ نہیں ہونا۔ ولا اساں پچھے، اساں ولا ہی پیدل سفر کیتے۔ ٹھیک ہے۔ کپڑا کوئی نہ، سر والے وال گوݙے کولوں تلے لڳدے ہن۔ صحیح ہے۔ ݙاڑھی منہ دا کوئی پتہ کوئی نہ، جن دے جن بݨے ودے ہاسے۔ صحیح ہے۔ اساں منزل کوں نہیں چھوڑیا۔ ٹھیک ہے۔ کتھائیں ساکوں ٹکر نہیں ملدا، پچھے اساں پاتر تے ایہ کجھ ٻوٹی شوٹی مل ونڄے تے او کوڑے ہوون تے کھادی رکھوں ہا، مگر مٹھے ہوون تے کھادی رکھوں ہا۔ بزرگ آہدے پئن کہ جیویں پترے وغیرہ مل ونڄن، او کھاندے ہن، یا ٻوٹی کوئی لبھ ونڄے تے اوندے نال گزارا کر کے انہاں نے اڳتے اپݨا پیٹ بھرے، سفر جاری رکھے۔ ہاں۔ ہمت نہیں ہارے۔ ہاں، ہمت نہیں ہارے۔ ولا اخیر وچ اساں اڳتے سفر کیتی ویسے۔ اخیر چھیویں مہینے ساکوں پچھے پاݨی ونڄ ملیا ساکوں۔ ٹھیک ہے۔ اساں او پاݨی پچھے کجھ بھریا سے، کجھ مقصد پیتے ڳیا سے۔ اساں ݙو راتیں اتھائیں پچھے ٹکے ہیں پاݨی والی جاہ تے۔ 6 مہینے بعد بزرگ کوں پاݨی صاف پیوݨ واسطے ملے۔ پہلے ایویں گزارا کریندے رہ ڳئے، بارش والا پاݨی، کوئی وی پاݨی ملدا ہئی، بس تو گزارا کر گھندے ہاوے۔ ولا پچھے بھولوں باندر اتھاؤں آن پیون۔ صحیح۔ رچھ اتھائیں پاݨی آن پیون۔ ٹھیک ہے۔ اساں پیتے، نہ انہیں ساکوں کوئی ڳالھ کیتی ہے، نہ اساں انہیں کوں کوئی ڳالھ کیتی ہے۔ صحیح ہے۔ ماسا وت اساں فجر کوں سفر کیتی ڳئے ہیں۔ ٹھیک ہے۔ ولا اساں پاݨی شاݨی ساکوں ٻیا کوئی کتھائیں نہیں ملیا۔ وت ٻی جاہ اتے ستویں مہینے وت ساکوں ٻیا پاݨی ملیا۔ صحیح ہے۔ ولا اساں پچھے اوہی پیتی رہ کے ترے چار ݙیہاڑے اتھاں ٹکے رہے ہیں۔ ٹھیک ہے۔ ولا ٹک کے اساں ولا سفر کیتے۔ صحیح ہے۔ ولا اتھوں جب سفر کیتے تے ولا ساݙے کول پاݨی۔ صحیح ہے۔ اخیر 11 مہینے 17 ݙیہاڑے لڳ ڳئن ساکوں طائف دے ویندے۔ صحیح ہے، ماشاءاللہ۔ اتھاں جیڑھے پہنچے ہیں، ایویں ٻیٹھے ہیں تے ساکوں، صحیح، حضرت عبداللہ آ لنگھے، او ساݙے کول پچھدا پئے، ايش، اساں ایہ سب کجھ نہیں ڄاݨدے۔ بالکل۔ ہاں، عربی ساکوں نہیں آندی۔ صحیح ہے۔ ٻانہی کوں سݙیے۔ ٹھیک ہے۔ او ساݙے کولوں پچھے کتھوں آئے، اساں کوٹ ادو آئے ہیں۔ ٹھیک ہے۔ ہݨ اساں آئے مدینہ، آئے مدینہ ہی سکے جا۔ صحیح ہے۔ تے مدینہ کرݨ آئے ٻیٹھے۔ ٹھیک ہے۔ آئے ٻیٹھے۔ ول مدینے دے بعد پچھے اساں حضرت عبداللہ کول رہ ڳئے ہیں۔ صحیح ہے۔ اتھاں اوندے کولوں اساں 5 سال رہ ڳئے۔ پنجویں سال پچھے حضرت عبداللہ تے پچھے او عدن دا ہک شہر ہے۔ ٹھیک ہے۔ اتھاں اساں پہنچ ڳئے ہیں۔ صحیح ہے، ماشاءاللہ۔ ہاں، اتھاں حضرت عبداللہ دی روضے۔ ٹھیک ہے۔ اتھاں ٻیٹھے رہ ڳئے، او گھر کٹھاری ݙٹھے تے، صحیح ہے۔ مکان ݙٹھے تے، اتھاں ٻیٹھے رہ ڳئے۔ 2 مہینے 7 ݙیہاڑے اتھاں ٻیٹھے رہ ڳئے۔ صحیح ہے۔ ولا اساں خانہ کعبے ول آئے ہیں۔ ٹھیک ہے۔ او خانہ کعبے واسطے 4، 5 سال رہ ڳئے ہیں۔ صحیح ہے۔ بس 4، 5 سال دے بعد پچھے اماں حوا دا پچھدے رہ ڳئے، ساکوں ݙسیندا کوئی نہ۔ ٹھیک ہے۔ پچھے ساکوں ہک آدمی ساکوں ݙسیا۔ صحیح ہے۔ انہاں آکھیا او بندرگاہ دے اتے ہے، ٹھیک۔ اتھاں دی قبر۔ صحیح ہے۔ اساں پچھے انہیں تیاری کیتی ہے۔ ولا اتھاں جیڑھے ڳئے ہیں، کم از کم ٻہوں ساری لمبی قبر ہے، اتنا ہوسی۔ صحیح ہے۔ جیویں بگی قبر پئی ہے۔ ٹھیک ہے۔ اتنا لمبی قبر ہے۔ تے اتھاں اساں ٻیٹھے رہ ڳئے، اتھاں ٻیٹھے رہے 2 مہینے تے 7 ݙیہاڑے۔ ٹھیک ہے۔ ساکوں روٹی شوٹی عام مل ونڄے۔ ماشاءاللہ۔ تے اساں او کھاندے پیندے وت اساں اتھاں سفر کیتے، وت اساں مکے ول آئے۔ صحیح ہے۔ ول مکے دے بعد وچ عدن دا ہک شہر ہے۔ عدن دا شہر ہے، ہاں۔ ٹھیک ہے۔ اتھاں پہنچ ڳئے۔ صحیح ہے۔ اتھاں وچ اساں ݙو اڈھائی مہینے اتھاں ٻیٹھے رہ ڳئے ہیں۔ ٹھیک ہے۔ ول ݙو اڈھائی مہینے دے بعد پچھے حضور پاک جتھاں جنگ لڑݨ ڳیا یہودیاں نال۔ صحیح ہے، ماشاءاللہ۔ ہاں، اساں پچھے اݙے سفر کیتے۔ ٹھیک ہے۔ اڳوں جیلے ڳئے ہیں، ترے ݙیہاڑے لائی ویندے ہاسے سفر دے اتے۔ صحیح ہے۔ چوتھے ݙیہاڑا جݨ تھئے تے پچھے اڳوں پولیس کھڑی آئی تھئی ساری۔ صحیح۔ عربی۔ انہیں کتھاں ویسو، کہ ایویں حال ہے، ایویں کسے، اساں نہیں ویندے پئے ہیں۔ صحیح۔ انہیں کہ بابا منع ہے، چلو واپس۔ صحیح۔ ولو ونڄو، ونڄو، ونڄو۔ ولا انہیں ساکوں موٹر تے چاتے، ساکوں مدینے آن کھڑائے نے۔ ٹھیک ہے۔ اساکوں اݙے نانے ونڄا ݙتا۔ صحیح۔ اساں اتھوں پچھے وت روانگی کیتی ہے۔ ٹھیک۔ وت اساں ودے رہ ڳئے مدینے، میرے خیال ہے کہ 4 سال میں ٻیٹھا رہ ڳیا۔ 4 سال، ماشاءاللہ۔ ہاں۔ ول پچھے تاں مکے ول آئے۔ مکے کولوں پچھے میکوں گھر والی آہدی ہے، میکوں پیو، میکوں ملوا چا، ݙاݙا، ݙاݙا، بھرا۔ صحیح۔ انہیں میکوں منہ چاہیے۔ ٹھیک ہے۔ اچھا، پچھے میں جیڑھے میں کر اچھا تیاری۔ او تیاری جیڑھے کیتی تے ول اٹھویں ݙیہاڑے اساں گھر دے وچ لڳے ہیں۔ پچھے ایران، زیدان، کرمان، بندر عباس، ایں لڳے ہیں۔ ٹھیک ہے۔ اے سفر کیتے ایران زیدان کولوں۔ صحیح ہے۔ اتھاں جیلے آئے ہیں پچھے چھوہریں آکھے بابا ہݨ نہیں ونڄݨا۔ صحیح ہے۔ ہݨ اتھے ٻیٹھے رہے۔ او ٻاندھے سب ٻیٹھے۔ صحیح ہے، کیا بات ہے جی۔ تساں سݨ گھدی ہوسی کہاݨی انہاں دی، کس طرح انہاں نے حج کیتے، عمرہ کیتے تے باقاعدہ پیدل سفر کیتے نے۔ بزرگ ساݙے انہاں نال تہاکوں ملوائے۔ تے جنہاں نے ساݙے چینل تے نویں ہن اڄ تک تے چینل سبسکرائب نہیں کیتا، ساݙی گزارش چینل کوں سبسکرائب کر گھنسو اور ویڈیو کوں لائک کر گھنسو۔ Thank you جناب، بہت شکریہ۔ اڳلی ویڈیو تے نیکسٹ اجازت، اللہ حافظ۔